پہلے میں آواز میں فرحت دے سارے ممبراں دا شکریہ ادا کریساں۔ جیو۔ انہاں ساکوں پیاری محفل دا حصہ بݨائے میکوں۔ واہ سئیں واہ۔ ووکل ودھاؤ تھوڑا جیہا۔ استاد شاکر کاشف صاحب دے بعد پڑھݨ دل نہیں تھیندا، بس ایویں حاضری۔ روح دامان دے پکھݨو وانگوں ٹوبھا ٹوبھا پھردی راہندی۔ واہ، واہ، کیا بات ہے یار۔ کیا، واہ، واہ، بات ہے۔ دے پکھݨو وانگوں ٹوبھا ٹوبھا پھردی راہندی۔ اندروں تس اے، اتنی تس اے، جتنا تسا تھل۔ واہ، واہ۔ جلدی ول۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا، واہ، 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 کیا بات ہے یار، کیا بات ہے۔ واہ، واہ۔ قلم ترٹ پیا ہے تے سوچاں وی مک ڳئے۔ واہ۔ قلم ترٹ پیا ہے تے سوچاں وی مک ڳئے۔ اوندی کالی زلفیں دے ول لکھدیں لکھدیں۔ واہ۔ نسے لکھ سڳے اوندے اکھیں تے اڄ تئیں، زمانہ گزر ڳئے۔ کیا بات ہے یار۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے۔ زمانہ گزر ڳئے غزل لکھدیں لکھدیں۔ واہ۔ شعر ݙیکھسو استاد جی۔ بسم اللہ۔ میں لکھم جو تیں بن اے جیوݨ ہے اوکھا۔ واہ۔ میں لکھم جو تیں بن اے جیوݨ ہے اوکھا۔ واہ۔ اوں خط بھر سٹا ہے چٻل لکھدیں لکھدیں۔ واہ، اے زیادتی ہے۔ کیا بات ہے۔ میں لکھم جو تیں بن اے جیوݨ ہے اوکھا۔ اوں خط بھر سٹا ہے چٻل لکھدیں لکھدیں۔ تے اے دولت کیا، اے دنیا کیا، میں زندگی ساری چس چیساں۔ واہ۔ اے دولت کیا، اے دنیا کیا، میں زندگی ساری چس چیساں۔ میں ماء توں کنڈ تھپا آیاں، میں ماء نال ڳالھ کر آیاں۔ واہ۔ تے میکوں دھکا نہ ݙیویں توں، جے ݙیندا ہیں تاں اڄ ݙے چا۔ واہ۔ میکوں کہیں کھوہ توں کیا خطرہ، بھرا نال ڳالھ کر آیاں۔ کیا بات ہے۔ واہ، واہ، ساغر، کیا بات ہے۔ واہ، واہ، واہ۔ کہیں کھوہ توں کیا خطرہ، بھرا نال ڳالھ کر آیاں۔ واہ۔ تے کہیں دی کاپی، کہیں دا بستہ۔ واہ۔ کہیں دی کاپی، کہیں دا بستہ، ٻال پڑھیندیں عمراں لنگھ ڳئی۔ واہ۔ میݙی تاں بس پہلی دھی دا ݙاج بݨیندیں۔ ہائے ہائے، ہائے ہائے۔ تیݙے کم دی نہ میݙے کم دی، ہے کیرھے کم دی حیاتی میݙی۔ واہ۔ ہے تیݙے کم دی نہ میݙے کم دی، ہے کیرھے کم دی حیاتی میݙی۔ واہ۔ اے ڳل جو پئی اے تاں کہیں طریقے ہنڈا چھوڑیساں، اے میݙا کم اے۔ واہ۔ شعر ݙیکھسو کہ اے میݙے اندر دا بھولوں جیکر کݙہیں وی نچݨ دی ضد کریسی۔ واہ۔ میں ہک ہک اللہ کہیں سنڄے بر اچ نچا چھوڑیساں۔ واہ، واہ۔ کیا بات ہے یار۔ کیا بات ہے۔ واہ، واہ۔ ساغر، کیا بات ہے۔ میݙے اندر دا بھولوں جیکر کݙہیں وی نچݨ دی ضد کریسی۔ واہ۔ میں ہک ہک اللہ کہیں سنڄے بر اچ نچا چھوڑیساں، اے میݙا کم اے۔ واہ۔ تے توݨی لکھ تاوان ہے زندگی وچ، سئیں یاسین سیہڑ صاحب۔ جیو۔ توݨی لکھ تاوان ہے زندگی وچ، اساں ہر تاوان کوں سہہ ڳئے ہیں۔ اچھا۔ واہ۔ جھوک ویران ہے آسیں دی، اساں جھوک ویران کوں سہہ ڳئے ہیں۔ آہا۔ تے سہہ ڳئے ہیں رلدی روہی کوں، اساں بر دامان کوں سہہ ڳئے ہیں۔ آہا۔ توں نکھڑیں ساغر سہہ نئیں آئے، ٻیا ہر نقصان کوں سہہ ڳئے ہیں۔ کیا بات ہے یار، واہ، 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 واہ۔ ہر پھل دی اپݨی قسمت ہے، کئی پھل ہن پیار دے کم آندن۔ واہ، واہ۔ ہر پھل دی اپݨی قسمت ہے، کئی پھل ہن پیار دے کم آندن۔ واہ۔ کئی بݨدن زینت باغیں دی، کئی پھل اظہار دے کم آندن۔ کیا بات ہے۔ کئی ساغر خاک آلود تھیندن، کئی پھل ہن یار دے کم آندن۔ واہ۔ ہر پھل دی قسمت سہرے نئیں، کئی پھل دربار دے کم آندن۔ جھوک تے ہیں تاں ہاسے ہن، ہر ڳالھ تے تاڑی وڄدی ہئی۔ اچھا۔ توں جھوک تے ہیں تاں ہاسے۔ ہاسے ہن، ہر ڳالھ تے تاڑی وڄدی ہئی۔ ہر ݙینہہ ہئی عید دے ݙینہہ وانگوں سر تال تے تاڑی وڄدی ہئی۔ واہ واہ۔ تے ہم نچدی بین تے نانگ وانگوں، میݙی چال تے تاڑی وڄدی ہئی۔ زنگ تھال کوں ساغر کھا ڳئی ہے، جیڑھے تھال تے تاڑی وڄدی ہئی۔ کیا بات ہے۔ واہ، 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 واہ۔ ارے کیا بات ہے یار، کیا بات ہے، کیا بات ہے۔ توں جھوک تے ہیں تاں ہاسے ہن، ہر ڳالھ تے تاڑی وڄدی ہئی۔ ہر ݙینہہ ہئی عید دے ݙینہہ وانگوں، سر تال تے تاڑی وڄدی ہئی۔ تے ہم نچدی بین تے نانگ وانگوں، میݙی چال تے تاڑی وڄدی ہئی۔ زنگ تھال کوں ساغر کھا ڳئی ہے، جیڑھے تھال تے تاڑی وڄدی ہئی۔ تے شالا لکھ تھیویں چن چوݙی دا، اٹھی عید منا تیݙا جی چھٹ پئے۔ شالا لکھ تھیویں چن چوݙی دا، اٹھی عید منا تیݙا جی چھٹ پئے۔ تیݙے پیار دے روزے رکھ رکھ کے، ڳئے آپ کوں کھا تیݙا جی چھٹ پئے۔ واہ واہ۔ پا غیر دے ہتھ اچ ہتھ اپݨا، ونڄ سیج ہنڈا تیݙا جی چھٹ پئے۔ مر ساغر ڳئے تاں کیا تھی ڳئے، توں دول وڄا تیݙا جی چھٹ پئے۔ کیا بات ہے یار ساغر، کیا بات ہے۔ بہت اچھے یار ساغر۔ تاں کیا تھی ڳئے، توں دول وڄا تیݙا جی چھٹ پئے۔ تیکوں پیار کیتم تاں وزبر تھئے، میݙے پیار توں پہلے کیا؟ اے کم دی ڳالھ۔ کیا بات ہے۔ اے کم دی ڳالھ۔ ہاں۔ میݙے پیار توں پہلے کیا ہاں؟ اظہار کیتے مشہور تھی ہیں، اظہار توں پہلے کیا ہاں؟ واہ واہ۔ اے ساغر دل دلدار بݨائے، دلدار توں پہلے کیا ہاں؟ اے اساں سئیں سئیں کر سردار بݨائے، سردار توں پہلے کیا ہاں؟ کیا بات ہے۔ واہ واہ۔ ونڄ قاصد سئیں دے وطناں تے، ہتھ ٻنھ لڄپال کوں آکھیں چا۔ واہ۔ ونڄ قاصد سئیں دے وطناں تے، ہتھ ٻنھ ضد پال کوں آکھیں چا۔ واہ واہ۔ چلو، جیڑھی ڳالھ توں جندڑی رولا ہے، اوں ڳالھ کوں ستھ اچ راوݨ ݙے۔ اچھا۔ جیڑھی ڳالھ توں جندڑی رولا ہے، اوں ڳالھ کوں ستھ اچ راوݨ ݙے۔ اساں پاݨ اچ ہیں تاں کوئی ڳالھ نئیں، توں آپ کوں پتھ اچ راوݨ ݙے۔ واہ واہ۔ گھن مال متاع گھر ٻار ولا، نہ ہیرے نتھ اچ راوݨ ݙے۔ کہیں وقت دے ساغر یاداں ہن، ݙو ونگاں ہتھ اچ راوݨ ݙے۔ کیا بات ہے یار۔ واہ واہ۔ واہ واہ واہ۔ بہت اچھے، بہت اچھے۔ شفقت عابد، وڳڑدی ڳئی ہے بغیر اوندے حیاتی ساری وڳڑدی ڳئی ہے۔ واہ۔ مرشد، وڳڑدی ڳئی ہے بغیر اوندے حیاتی ساری وڳڑدی ڳئی ہے۔ سدھار زندگی دے وچ نی آیا، اے درداں ماری وڳڑدی ڳئی ہے۔ اور شعر ݙیکھسو کہ نصیباں ماری دا لیکھ ݙیکھو، میں بیج رادھن محبتاں آلے۔ واہ۔ نصیباں ماری دا لیکھ ݙیکھو، میں بیج رادھن محبتاں آلے۔ میں باغ پھلیں دے لا کے ݙٹھن، مگر کنڈاری وڳڑدی ڳئی۔ بچاوݨ بچا ہئی سڳدا، اے میݙے وس توں ای ڈھیر ٻاہروں۔ بچاوݨ آلا بچا ہئی سڳدا، اے میݙے وس توں ای ڈھیر ٻاہروں۔ ہئی کانے کاہیں دی کلکی میݙی، اتوں اندھاری وڳڑدی ڳئی ہے۔ استاد جی، شعر ݙیکھسو کہ اے من دا ویڑھا ہا ڈھیر میلا، ایندی صفائی دی میں ارج کیتم۔ اے من دا ویڑھا ہا ڈھیر میلا، ایندی صفائی دی میں ارج کیتم۔ تھئی تیلا تیلا اے ویڑھے اندر، ݙتی ٻوہاری وڳڑدی ڳئی ہے۔ تے رنگیل بوچھݨ تے سیپ کڈھ کے کناری لاوݨ جو ٻیٹھی ہاں میں۔ رنگیل بوچھݨ تے سیپ کڈھ کے کناری لاوݨ جو ٻیٹھی ہاں میں۔ خیال اوندو ہا کیا کریندی، لڳی کناری وڳڑدی۔ ہائے ہائے۔ بہت اچھے یار۔ زمانہ اڄ تئیں گواہ ہے سارا، جو ساݙی یاری مثال ہئی پئی۔ پتہ نئیں ساغر کوں کیا تھیا ہے، جو ساݙی یاری وڳڑدی ڳئی ہے۔ استاد جی، اگر اجازت ہووے تاں میں جیو، جیو سر۔ صحیح۔ کہ توں مسلم ہیں، ذرا سوچیں ہا، تیکوں کیا تھی ڳئے؟ توں مسلم ہیں، ذرا سوچیں ہا، توں مسلم ہیں، تیکوں کیا تھی ڳئے؟ کݙی گوتم بدھ دے پیریں وچ، کݙی مندر اندر رلدا ہیں، کݙی کیول رام دے میلے وچ۔ کݙی کیول رام دے میلے وچ، کݙی گنگا جمنا دھاندا ہیں، توں کیڑھی سوچ اچ رہندا ہیں؟ ذرا سوچیں ہا، توں مسلم ہیں، ذرا سوچیں ہا۔ واہ۔ توں آوݨ آلی نسلیں کوں کوئی دین ایمان دا رستہ لا، توں پاک قرآن دا رستہ لا، جے لکھدیں حمد خدا دی لکھ، قرآن کوں پڑھ، قرآن تے لکھ۔ واہ واہ۔ قرآن کوں پڑھ، قرآن تے لکھ، میݙے عربی سئیں دی شان تے لکھ، لکھ عمر تے لکھ، عثمان تے لکھ، صدیق علی دی شان تے لکھ۔ واہ واہ۔ لکھ حسن حسین عباس تے لکھ، توں سکھݨے ناں دا مومن ہیں، توں جو کجھ لکھدا پڑھدا پئیں، اے کم نہیں مومن بندے دا۔ واہ واہ۔ جو کجھ لکھدا پڑھدا پئیں، اے کم نہیں مومن بندے دا۔ من ساغر رب دے ناں کوں من، یا ناں وٹوا یا راہ تے آ۔ تے کݙی سوچئی ماء دے پیٹ دے وچ تیݙا رزق پچاوݨ آلا کوݨ ہے؟ واہ واہ۔ کݙی سوچئی ماء دے پیٹ دے وچ تیݙا رزق پچاوݨ آلا کوݨ ہے؟ تیکوں پالݨ آلا کوݨ ہے؟ نہ توں ہتھ ہلاوݨ جوڳا، نہ توں پیر ہلاوݨ جوڳا۔ نہ توں ہتھ ہلاوݨ جوڳا، نہ توں پیر ہلاوݨ جوڳا، نہ کہیں پیر فقیر دا سواں، نہ کہیں مندر ونڄݨ جوڳا۔ نہ کہیں پیر فقیر دا سواں، نہ کہیں مندر ونڄݨ جوڳا، نہ توں در در منگݨ جوڳا، نہ توں روٹی کھسݨ جوڳا۔ نہ توں در در منگݨ جوڳا، نہ توں روٹی کھسݨ جوڳا۔ اوں ویلے وی کوئی تاں ہئی۔ اوں ویلے وی کوئی تاں ہئی جیڑھا تیں تئیں رزق پچیندا رہ ڳئے، تیکوں آپ پلیندا رہ ڳئے۔ جیرھے ویلے ساغر سئیاں پیدا تھیئیں، پیدا تھی کے وݙا تھیئیں۔ جیرھے ویلے ساغر سئیاں پیدا تھیئیں، کیا بات ہے۔ پیدا تھی کے وݙا تھیئیں، اپݨے مالک، اپݨے خالق، اپݨے رازق، پالݨ ہار کوں بھلدا ڳیئیں، اللہ سئیں کوں بھلدا ڳیئیں۔